period شرحناها، أحد يذكرني. سوينا مراجعة المحاضرة embryonic period. ما تذكرون؟ لا راجعناها وأنا ذكرتها. وينكم يا جماعة؟ تسمعوني لا لا؟ موجودين دكتور، موجودين. إيه بس ما تذكرون. إيه هو ما تذكر بس موجودين. So, هاي محاضرات مهمة اللي هي development of the head and neck. We've talked about about the pharyngeal arch, and we said that pharyngeal arches are the most distinctive feature in the process or in the formation of the head and neck. So the pharyngeal arch is a structure that has many components like artery, nerve, cartilage, and surrounded by endoderm and ectoderm, have some tissue which we call mesenchymal tissue اللي عنده وظيفة مهمة بتكوين مختلف الأجزاء الموجودة في الوجه، خلينا نقول including the bones. Okay. إذا سألتكم على cleft to pouch اللي هي أحد أجزاء الموجودة داخل ال pharyngeal arch، the cleft من اسمه يعني externally separates each arch، will pouch internally separate each arch. Okay. Derivatives of pharyngeal arch. قلنا إحنا كل arch الموجودة إحنا طبعاً إذا ست arches، خمسة من عندهم هي اللي إحنا نعتبرها خلينا نقول نشوفها in details. So pharyngeal arch number 1, 2, 3, and 4 we have. Arch number 1 we call it usually mandibular arch that have responsibility in form different bones found in the face. While hyoid arch also responsible for formation of hyoid bone. هذه كل وحدة لازم تعرفون شنو تكون بالفاينل ممكن يجيكم وممكن 100% راح اجي تمام. Pharyngeal pouch نفس الشيء. You need to know each derivative for each arch. Okay. Also for the cleft that the externally auditory meatus formed from the mesenchymes that is found in the first cleft. Okay. Found in the first cleft. الفيجرز اللي موجودة بهذه المحاضرة هذه مهمة تمام؟ هذه مهمة تعرفون عنها البارتات. هذه بالنسبة لمحاضرة الهيد اند نيك. اوكي؟ نجي على المحاضرة الثانية اللي هي development of the face. We need to know about the time when the face will start to develop. Okay. And also from what? From the first pair of pharyngeal arches. Okay. Regarding the prominences that help in the formation of the face, we have frontonasal prominence and mandibular with maxillary prominences. These have their own duty in the formation of the different part of the face. I mean the different bones found in the face. Okay. يعني لازم تعرفوا frontal prominence, mandibular and maxillary prominence with the nasal development. Okay. هذه مهمة. الجدول اللي موجود هنا regarding the prominences that form different structures, each structures formed by a specialized prominence. You need to know it. أجيبها بالامتحان إن شاء الله. هاي 100%. هذا السؤال مهمة. بالنسبة للعملي النهائي. شوفوا عملي نهائي أجيب صور. Final أنا ما راح أركز على الصور. أوكي؟ نظري أقصد. Final نظري. So, مثلا 5th week embryo, 6th week embryo, and each development happened in these weeks. Okay, هذا الفيجر وذا هذه. تمام؟ واضحة؟ يا جماعة تسمعوني؟ واضحة. إي دكتور نسمع. Development of the tongue, نفس الشيء لازم تعرفون ال weeks. تمام؟ How the tongue will form as a result of a local proliferation of the mesenchyme. That is give rise to some swellings in the floor of the mouth. مثلا هذه swellings ممكن اجيبها فراغات. Okay. مثلا اعطيكم هذه العبارة كلها والproliferation with the swellings اجيبها كفراغات. Okay. يعني فراغات اقصد ممكن تختاروها. يعني اما خيارات وصح خطأ. زين. نجي على شو اسمه على parts like tubercle impair. هذه المصطلحات اللي تشوفوها lateral swellings أو lateral lingual swellings هذه أجيبها 100% كصح خطأ أو اختيارات تمام.
هذه الصورة همينة ممكن أجيبها بالعملي نهائي، تمام؟ عملي final, the practical final test can be included, I mean can be asked مثلاً figures, okay, أو مثلاً أجيب لكم خيار أجيب الصورة وأسأل عن الصورة what is this figure talking about, ممكنكم اختيارات, تمام؟ أو مثلاً أسأل على هذا ذني الاثنين هذه swelling, that's lateral lingual swelling and tubercle impair, clear? Regarding the palate, طبعاً هذه the most important part. شرحتها هواية قبل. تعرفون إنه first of all you need to know which palate first will form, when it will form, and which prominences they will have on the formation of these parts. I mean the regarding the primary palate and secondary palate. When the secondary palate will completely form, you need to know the time. Okay. نجي على الصورة هذه الصورة مهمة the figure is important to know that the maxillary prominence and palatine parts okay the secondary palates formed for example by the effusion of the palatal shells هذه مهمات واضح ما هذا الفيجر يعني ما حجيبها بس ممكن أجيب هذه يعني أسألكم مو بالنظري بالعملي طلع يعني بالنظري يعني أكثر رح أجيب أسئلة كاختيارات واضح بعد هذه المحاضرة تسلسل متخربط عندي أعتقد عندنا congenital malformation صح ما تذكرون تسلسل المحاضرات قالي دكتورة تكو بعد هذه المحاضرة رقية malformation good بد أعتقد مو 7 8 أو 9 محاضرة congenital malformation هي أهم محاضرة تمام ليش لأنه أنا أقدر يعني أجيب بها صور مختلفة وأريدها تبقى ببالكم يعني كpractical أوكي يعني تعرف congenital malformation ممكن أجيبها أغير بها كلمات يعني أغير بها شغلات أنه ممكن أنه إذا ما مركز تروح عليك فأركز على تعريف أنه هي structural functional anomalies طبعا هذه تدخل بها metabolic disorder همينة causes of congenital malformation ممكن انه اجيب النقطه كصح خطا او اختيارات tongue-tie case اجيبها كصوره بالفاينل 100% احنا tongue-tie نسميها انكيلوغلوسيا ممكن اجيب صور مختلفه حتى ما موجوده بالمحاضره مثلا هذه انتم تعرفون انه اذا the tongue-tie case is clear حتى اذا مختلفه الصوره ممكن اجيب السبب the reason for the tongue-tie case And you will answer, sorry, not you will answer, you will choose from the, I mean, الاختيارات, okay? أو صح خطأ ممكن تجي, partial clefts, نفس الشيء, regarding the cleft lip and cleft palates, هم ممكن بعد أقول لكم, ممكن أجيب صورة خارجية وأسألكم عليها, لهذا لازم تعرفون شلون تشخصون نوع الكليفت, okay? If إذا هو anterior لو posterior أول شيء طبعاً. The anterior هو يحتوي على lateral cleft lip, cleft upper jaw and cleft between the primary and secondary palate. طبعاً عنده reason. عنده reasons أجيب هيك صح خطأ إن شاء الله. Okay. Regarding the posterior تكون cleft of the secondary palate and cleft of the uvula. أهم صورة تكون واضحة على الأغلب يعني يجيب لكم في الصورة تكون واضحة مثل إنه هو بس مجرد تختارون الإجابة الصحيحة. يعني شبه هذه الصور إن شاء الله أوكي أو ممكن أجيب هذه الصورة نفسها همين عملي نهائي أوكي tooth abnormalities نفس الشيء ممكن أجيب صورة أسأل عليها أوكي واضح هذه المحاضرة ركزوا بها للعملي النهائي تمام
المحاضرات الأخيرة اللي أعتقد 10/11/12 اللي هي skeletal system, muscular system, cardiovascular system, the digestive system, nervous system, إحنا راجعناها. بس اللي عندي سؤال إلى أسبوع الجاي آخر محاضرة, إذا ما صارت ما عندنا إشكال, تقدروا تزولي أو أوضح لكم أي شيء بالنسبة لها. أوكي, عندكم سؤال طلاب؟ عندكم سؤال؟ دكتورة بالنسبة للمحاضرة, أو عندي سؤال بالنسبة للامتحان اللي قبل شوية امتحان. نعم. دكتورة بالنسبة للسؤال, يعني بالنسبة للإنترنال أورجن أوف ذا بريو, يعني مين مشان الإندو ديرم, صح له خطأ؟ لا مو صح, خطأ الإجابة. لأن أقول لك all internal organs, all internal organs are formed by all internal organs are formed by endoderm. هذا خطأ. من ضمنها مثلا عندك الهارت هو internal organ, صح لو لا؟ فهو ما متكون من endoderm, ما تعرفون ميزودرم, فالإجابة خطأ. أوكي أوكي تمام دكتور. تمام أوكي. اللي ما عنده إلا سجل حضوره ممكن يطلع من المحاضرة. هذا هو, خلصنا دكتورة. نعم دكتورة, انت قلتي الاخبار داخليه عندي ديرم كلكم لا تخشون سويه, فما دا افهم دكتورة. بس اسمعيني يا دكتور, هذا السؤال جبت لنا ما دا افهم ما دا اسمع. الكل يخشون سويه طبعا, كل الكلاسات واحد واحد بليز. كلاس اي, كتبوا وسيلتكم على الشات, كتبوا وسيلتكم على الشات حتى اشوفها. راحت يعني بعض طلاب حاليا انا يمي حضوركم هاي المحاضره 117 تمام, عددكم حقيقي اعتقد 300 وكسور, فاللي ما سجل حضوره ما راح ياخذ درجه حضور حتى اذا ما امتحن اليوم. اوكي دكتوره. نعم. انت مو قلتي الاعضاء الداخليه كلها اندوديرم؟ لا ما قال هيك حكي يعني. أنا هاي الجملة بالذات سألت فيها كسؤال اللي كان وياي هذا ما كنت أتذكرها. محاضرتي اللي جيت فيه عن الجات تيوب قلتي إنه ليش ينشأ من الإندودير, لأن قلتي الإنترنال أورجان راح تنشأ من الإندودير. أنا إيش قلت لكم؟ محاضرتي المصدر سيستم سمعوني. اسمعوني, أنتوا تسمعون؟ من قلت لكم بالنسبة للمسكولار سيستم إنه ليش heart is internal organ ومتكون من endoderm, ما متكون من endoderm, قلنا لأنه هو عبارة عن مصل, صح لو لا؟ صح؟ زين الheart هو internal organ لو لا؟ صح تمام تمام. most of the internal organs are consist of or formed from endoderm, هاي إجابة صحيحة. تمام تمام أوكي. يا جماعة كتبوا أسئلتكم بالشات هسه أجيكم.